اللهم صل على محمد وآل محمد. السلام عليك يا رسول الله، السلام عليك يا نبي الله، السلام عليك يا أمير المؤمنين، السلام عليك يا فاطمة الزهراء، السلام عليك يا حسن المجتمع، السلام عليك يا أبا عبد الله الحسين وعلى أرواح التي هلت بفنائك. عليكم مني سلام الله أبدا ما بخيت وبخي الليل والنهار، ولا جهل الله آخر أحد من يزارتكم. السلام على الحسين وعلي بن الحسين وأولاد الحسين وعلى أصحاب الحسين جميعا ورحمة الله وبركاته. السلام عليك يا غريب الغربة سلطان بن حسن علي بن موسى الرضا، وانشفينا شفي والدينا في يوم الله رحمة الله وبركاته. السلام عليك يا مولاي يا صاحب الزمان، السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا إمام الموسي والجان، أجل الله فرجك وسهل الله مخرجك ودهوة ورحمة الله وبركاته. اللهم كل وليك وحجة بن الحسن صلواتك جتنے پاک صدقہ اس کو قدامن غم شبیر سے بھر دے، اس کو قدامن غم شبیر سے بھر دے، بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، مردوں کو حبیب ابن مظاہر کا نظر دے، دوں کو حبیب ابن مظاہر کا نظر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، کم سنگ ملے ول ولے اون محمد، کم سنگ ملے ول ولے اون محمد، ہر ایک جوان کو یکب کچھ کر دے، ایک جوان کو علی اکبر کا جگر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، ماں کس کا سانی زہرا کا صدیقہ، ماں کس کا سانی زہرا کا صدیقہ، بہنوں کو سکینہ کی دعاؤں کو اثر دے، بہنوں کو سکینہ کی دعاؤں کو اثر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، ہم کو عنایت ہے ہم کو سوائے غم شبیر، ہم کو عنایت ہے ہم کو سوائے غم شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، اس قوم کا دامن ہمیشہ پیر سے بھر دے، محمد وآل محمد. Attending our third annual Madrasa Majlis, and I'd also like to thank all of our teachers
and volunteers who took part in it, and I'd like you all to give a big salawat for them. I'd just like to remind you that we're going to do namaz in a couple of minutes now, so if you'd all like to do wudu, and tabruk will be served afterwards. جميعا كل البلاء ينجلي.